الورد. ما تقول حاجة يا راجل، يعني الناس بتشكك فيك. الموسيقى واضحة يا شباب؟ اه، واضحه. ورد ورد ورد، اح 27. ورد شباب، ورد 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 ورد. ورد. بلانا واني موت. عامل ايه؟ عامل ايه؟ آه، معود القوم mute. عليه. لا، القوم mute، القوم mute. يعني ده اللي وصلنا ليه، السيد عارف روحي. شنو الصوت هذا؟ رجال الفراق. ورد ورد شباب، ورد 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 ورد. عمري ما تخيلت. حيكم حيكم حيكم. ها، شنو هذا هنا؟ شنو صبري؟ ايش بيكم؟ صبري وصبري، يا صوت هذا، صدق تحجون. صبري، تعالي. اسمه صبري. تعالي تعالي تعالي. هنا حاطه mute؟ انت تعال، لا، ما حطيت له mute. لا، شيلي شيلي ال mute، شيلي ال mute. قاعد يقول سمع، شيلي ال mute. شنو الموضوع؟ شيلي شيلي. ما بقتش عارف اعمل ايه، حالي مش صعبان عليه، يعني ده اللي وصلنا ليه، سايبه عارف روحي في كل شيء الا الفراق، فما تسيبنيش وانا مشتاق، عمري ما تخيلت يوم ابعد واسيب قلبي معاك، اصدقك واكدب عينيا، ده انت شفت اجمل ما فيا، وما كانش عندي اي نية انساك وتضيع من بين ايديا واتنسيت. سوري. بقلب عراقي. مو دا اسوي له هالشكل هسه، يقول يعرف يغني عراقي. ما بيا حلو ضحالي اتعس انسان بعد جيلي بالضيم يخلص جوا ليلي متعوب قد ما اقول ويلي، ومش هزود في الملام، مش هيفرق في الخصام، ده لو عينيك صدمت عيني امشي وما ترميلي السلام واتنسيت. حسوني حبيبي. قيصر حبيبي. ما قلت لك تعالى لي هنا، تعالى لي، ما حب تروحش. كبير. ابو علي شو تعمل؟ ابو علي ما شو شاء تعمل؟ الله، ما شاء الله. ابو علي. فيصل.